الحياة، السعادة، الخير، الثقة في النفس، حرية، التضامن، التشارك، التواصل، الاتحاد، قوة، تقدم، مستقبل مشرق، النمية اليوم وغدا، التنمية المستدامة، الاستمرارية، القضاء على الفقر، محاربة الهجرة القروية، محافظة على البيئة، تأهيل، التكوين، الربح، البيئة، المساواة، تشغيل النساء، حقوق المرأة، المرأة المغربية، المرأة القروية المناضلة، المستقبل. كاين أمل. Signed in 2007 between the United States of America through the Millennium Challenge Corporation and the Kingdom of Morocco, the MCA Morocco program entered into force on September 15, 2008 to increase productivity and improve employment. It's very important to say that MCC does poverty reduction via economic growth. So anything that we do really focuses on these two issues. The MCA model is based on the belief that development works better in countries that rule justly and invest in their own people. An important vision is country ownership, with partnership being the other side of that same coin. Strong emphasis on the environment and gender integration. Strong emphasis on consultations, private sector, public sector, the populations, the beneficiaries are extremely, extremely important, and a focus on results, not just outputs. La mise en œuvre du programme MCA Maroc a été confiée à l'Agence du Partenariat pour le Progrès, qui est un établissement public créé pour cette mission. Il est administré par un conseil d'orientation stratégique qui se réunit 4 à 6 fois par année. Ce conseil est présidé par le chef du gouvernement et compte parmi ses membres les ministres et aussi les directeurs des établissements publics qui sont concernés par le programme, mais aussi les représentants de la société civile, du secteur privé, de la MCC et des associations féminines. A participative, sustainable, and transparent approach of development was implemented by the MCC. It was managed by the Agency of Partnership for Progress, created to implement the MCA Morocco program. The mandate of the agency ended together with the compact. La direction de suivi et évaluation a eu pour mission d'assurer un suivi très rapproché des résultats des projets. Notre approche est nouvelle et axée sur les résultats. Donc le suivi évaluation nécessite une présence constante de nos équipes sur le terrain afin de recueillir les propositions des bénéficiaires, de recueillir leur feedback sur les activités entreprises, mais aussi pour mesurer les résultats tangibles en termes d'effets et d'impact sur ces bénéficiaires. Le principe de la durabilité se résume dans la prise en compte à la fois dans chaque projet des aspects économiques et techniques, mais aussi des aspects sociaux et sociétaux, en plus des aspects environnementaux. MCC's partnership was key to supporting Moroccan sectoral strategies aimed at stimulating social development through economic growth. Morocco, when it submitted its proposal, took the MCC focus on poverty reduction via economic growth seriously. So Morocco submitted a program that is really focusing on the poorest of the poor. We have seen great improvements in the lives of hundreds of thousands of families in these very, very important economic sectors in Morocco, and they are everywhere. 5 structuring projects and 1 cross-cutting activity were funded through a $700 million grant for this development. In each sector, the MCA Morocco program has given priority to the outreach and involvement of its 428,400 families, or 2.2 million beneficiaries. These men and women were at the heart of all the decision-making so that they could take ownership, without gender discrimination, of all the benefits of the projects and sustain their achievements. Les bénéficiaires du programme MCA Maroc, ce sont les populations qui connaissent et qui vivent dans une situation précaire,
mais qui quand même opèrent dans des secteurs à fort potentiel de croissance, dont l'agriculture, la pêche artisanale et l'artisanat. The Fruit Tree Productivity Project provided support to the Morocco Green Plan Pillar 2 strategy. Its goal was to improve the incomes of small farmers in rain-fed and irrigated areas by orienting their productivity towards high-value terraced perennial olive orchards through increased irrigation efficiency. Farmers have benefited from integrated support, starting from planting and rehabilitating their trees and irrigation systems to marketing. An upstream support began with the training of farmers to improve crop husbandry techniques and raising their awareness about fair and sustainable resource management. دخلتنا في هذا المشروع جاوا ورثوه لينا وداك الشيء ودابا احنا كرينا التعاونيه باش نوصلوا هذا المشروع ديالنا للهدف اللي بغيناه. انتما كتشوفوا الزيتون وهذا الخير من الجمعيه احنا وصلنا للتعاونيه غادي نثبتوا ماشي مثبتين ومتفقين الحاجه اللي درناها كنمشيو بجماعه وان شاء الله غادي يكون عندنا مشروع من ديك الطراز العالي. هذا المشروع التحدي الالفيه زعما مكونين معانا وكيوريونا كيفاش ما كاينش شي كيجيو كيمشيو وينساونا كيرجعوا عندنا وكيوريونا الطرق كيفاش والحمد لله ماشيين معانا مزيان كيساعدونا كيجيو عندنا ويعطيونا الدراسه على حسب التربيه الزيتون كيفاش ونعاملوه بالغبار والحفره وكلش. من طبيعة الحال أن هذا المشروع اللي جاء بعدة مزايا للفلاحة الصغار، منه تنقية الأعشاش أنهم كيستفدوا، ومنهم هذا الفيتروبلون اللي كيجي نتاع النجدة والفكوس والمجهول اللي كيتفرق على الفلاحة الصغار باش حتى هما أنهم يحسوا بين أنهم عندهم واحد القوة باش حتى هما ينطلقوا. يعني هذا الانطلاق نتاع هذا المشروع يعني عطات واحد الفائدة كبيرة للفلاحة. Regarding irrigation, the work done in partnership with local agricultural water users associations has allowed the rehabilitation of several agricultural areas. The outreach approach advocated by the MCC during the implementation of each project has resulted in the construction of a network of seguías, water derivation works, and the rehabilitation of several kilometers of cateras, underground water canals, thus providing this ancestral hydraulic heritage a new boost. And to its beneficiaries, new perspectives in terms of optimization of water resources and productivity. التفاصيل ديالنا كنمشيو نطلعوا للخطاره وكنعطيو جوج من التحت ولا ثلاثه وكنخليو جوج من الفوق وكنديروا الطورنا وكنبقاو نقيو الطين اللي كيتحرك لنا الماء. اما درك ولا نحن نشكر راس هالت نيمور. الماء ولا يوصل للناس دغيا لتحتاني كاع الى تعطل عليه على ثلاثه السوايع جوج السوايع كيلحقوا ديك الساعه راه من فوق اربعه السوايع خمسه السوايع. الاخوان الميريكانيين بين راهم قابلنا بواحد الواجب كانت الساقيه كتجينا في الطريق كدير سته ساعات الساقيه دابا ولات كتجيب لنا بثلاثه ساعات ورحنا نحمد الله ونشكروه على هذه الساعه المباركه اللي قعدنا فيها وقعدوا فيها وليداتنا. الحمد لله بدات كتبان النتائج لا من خلال المساحات المزروعه ولا المغروسه ايضا. الفلاح الحمد لله ولا اكثر ارتباط بالارض ديالو، ما بقاتش ديك الهجره ولا الاستقرار. التغير ماشي في المساحه المزروعه فقط، في الملامح ديال وجهه، في الانشغال ديالو الدائم. دابا الا دخلت وسط القبيله تقدر تلقاها خاويه، كل شيء مشغول. نقارن حاليا بالنسبه للمرحله الحاليه مع المرحله اللي فات، تلقى بانه كاين واحد التغيير كبير اللي وقع للناس هنايا، ولاد الحمد لله كاين دابا حاليا كاين واحد التكتل وواحد التعاون بين الفلاحه. هذا التعاون هو اللي خلاهم يعطيو واحد الدفعه وواحد التطور بالنسبه لحياتهم الاجتماعيه والاقتصاديه. نعاود نذكركم من جديد بالهدف من هذا البرنامج هذا، وهو كنتمناو ان شاء الله باش نوصلوا يكون عندنا واحد المنتوج ديال الزيت من الجوده العاليه، يكون كيخضع للمعايير الدوليه.
The support after harvest was first dedicated to the training and consolidation of farmers' capacities in management, production, promotion, and marketing of crops. It was followed by the enrollment of olive producers in economic interest groups for the joint implementation of several effective and sustainable crushing olive units. هذا المشروع هذا كيف كتشوفوا راه يعني غادي يحتضن مشروع واحد عصريه لاستخلاص زيت الزيتون ذات المعايير المطلوبه العالميه اللي غادي تكون مقر ديال التخزين وكذلك واحد المختبر كذلك كاين جوج ديال السهاريج الاول خاص بالفيتور السهريج الثاني اللي كيجي ديال المرجان وهذا المشروع هذا جاي يفك واحد المشكله اللي كان كيعاني من تعاني منها الساكنه لا من الجوده ولا من البيئه ولا من التسويق. This support involves several deep processing pilot units in oasis areas. هذا الناس ديال امسيه ساعدونا على هاد المشاريع ديالنا اللي كنديروا دابا ديال التثمين والتعليب هما اللي ساعدونا كيديروا لنا التكاوين ودوزنا شحال من سطاج على حساب اننا نضربوا على كيفيه تنقيه التمره من بدايه التمره في النخله حتى النهايه ديالها. Farmers benefited from the implementation of an information and monitoring system for olive and date prices available via the internet and mobile phones. In addition to the establishment of a certification program with the creation of the first olive oil quality label, Millennium Oils, and last, the promotion of their products in professional, national, and international fairs. إيوا في الحقيقة كتجي صعيبة شوية لأن أول مرة كتشارك في واحد المعرض اللي هو دولي يعني كيكون واحد التخوف واحد يعني واش غادي يكون اقبال على المنتوجات ولا لا واش غادي تلقى شي زبائن ولا هذا ولكن الحمد لله يعني كان واحد الاقبال ويعني بعنا السلعه ديالنا مزيان واستفدنا من مجموعه ديال التجارب وكنشكروا الناس اللي وصلونا لهادشي لان احنا شحال هادي كنا ما كنعرفوا والو مرأة قرويه العجينه القصعه ونبينا عليه السلام صابون هادي ولكن الان ولينا زعما كنشعروا بنا براسنا اننا كبيرين في الحقيقه في اعيون الناس وبزاف د الحوايج كانت شحال هادي المرأة ما عارفاش مسكينه عمرها ما خرجت من دارها دابا اللهم لك الحمد العائله دارت تكونوا وعرفوا وفهموا مشاو للبلدان ومشاو للاسواق وفرحوا بهذا المشروع اللي عاونونا به الميريكان الله يكسر خيرهم هذا المشروع جاهم خصهم يخدموا ويستافدوا فرحين به اللي تقري وليداتها واللي بحال تزيد صاير في دارها بحال ما بقاش دايره على الراجل باش الراجل يجيب لها المصروف عاد تاكل نصلي وعلى النبي صلي وعليه اولي يحب النبي وقتنا نبغيه اولي يحب النبي وقتنا نبغيه في هذا البحر النساء كيخدموا كيتعبوا بوليداتهم كلشي مكرفص وبالخصوص المراه راه معذبه اكثر من الراجل وملي جا هذا المشروع اللي جابتو الامريكان الحمد لله راه غادي يعني تحسن الوضع ديالهم وهما راه على استعداد تام باش ينجحوا هذا المشروع باش يزيدوا به لقدام. The initiative of the women of Sidi Abed deserves encouragement. It contributed to the recognition of their expertise and know-how and enable them to compete with men in a sector that is mainly closed to women, fishing. A sector reinforced by the Haliotis strategy, the National Fishing Development Plan, and supported by the Small Scale Fisheries Project. جانا الوزير وجونا هاد الناس الامريكان وكاع جميع المرافق شفناهم وسلموا لنا السويرتات الحمد لله ديال المخازن ديال البحريه شفافية ونزاهة كل شيء الحمد لله مشى ناشط ومشى راضي على خاطر كل شيء بخير وعلى خير مشروع ديال التحدي الألفية مزيان بالمية في المية ناجح هو جاء على حساب باش يعون الحريفي قبل ما يتبنى هذا المشروع كان ظروف ديال الخدمة صعيبة بزاف أما دابا الحمد لله بخير لا بالنسبة للتسهيلات ولا
التراكتور ولا في كل شيء. In order to improve quality and profitability and to strengthen the access of small-scale fishers to the national fishing market, the project has made it a priority to support the modernization of fish landing sites, development and marketing of small-scale fishing. Major infrastructures materialized thanks to this support to the great satisfaction of their beneficiaries. المشروع خصنا نحاولوا ننجحوا حنا باش نوصلوا به لواحد المستوى بعيد باش نشرفوا نفسنا كبحاره ونشرفوا هاد الناس هادو اللي جابوا لنا هذا المشروع هذا. الحمد لله حتى تطورنا حتى نفسيا وحتى اقتصاديا وحتى اجتماعيا الحمد لله تطورنا مزيان. ملي تنقولوا حقات قفزه نوعيه على المستوى الاجتماعي، حقات الاطمئنان بالنسبه للصيادين، حقات لهم الراحه. بالنسبه للشق الثاني اللي هو الاقتصادي، رفعت من ايام العمل. بالنسبه للمزايا الثانيه، حرات الصياد من الممولين اللي كانوا كيتهزوا. The project has also equipped mobile fish vendors with three-wheeled motorbikes equipped with insulated ice chests. After raising their awareness about their respective quality and their organization into associations, reorganizing therefore this local trade. ملي خدينا دابا الترابورت تبارك الله راه تبدلات بزاف، لا الماده لا في الماده. داكشي اللي كتصور ديك الساعه راه بحال تذوبل بجوج مرات ولا ثلاثه المرات. تبارك الله دابا راه بخير، وكتبيع بوجهك احمر كما كيقولوا، بوجهك احمر كتجيب الجوده، كلشي نقي، كتوصل الحوت للكليان ديالك كما شريتيه، ولا كلاص كتحطها في لا كلاص. اييه كنوصل الحوت بالجوده ديالو نقيه، محسون من الغبره ومحسون من اي حاجه، وحتى حنا مرتاحين 100% احسن من ذاك المطور الاول بزاف. All these efforts were accompanied by the enhancement of the beneficiaries' professional skills and by raising their awareness about the cooperative work, the responsible and sustainable use of resources and infrastructures. This awareness about the protection of sustainable resources was also implemented through the project's support of the national public strategies on the creation and management of protected marine areas. وهذا البرنامج هو بالنسبه للتوعيه اللي دارها، اولا بالنسبه لنقطه التفريغ، هو مشروع صديق للبيئه. البحاره والعائلات ديالهم صبحوا واعيين بمساله الحفاظ على الثروه، لهذا ان هذا البرنامج عنده واحد تغيير جذري على البحر. Another sector with other challenges related to the handicraft sector. Employing 20% of the workforce and developed through the 2015 vision, this sector has been backed by the Artisan and Fez Medina project. A support aimed to strengthen its role as a job creator and a definite added value. This project's efforts have focused on improving the quality, promotion, and marketing of artisan products. كل ما جاتي الحقيقه انه الناس كانوا صابرين ديك الساعات، انه ما كانش البال ديالهم، كان الناس يتكبطوا في الصحه ديالهم كزياده على المسائل الماديه ما تنهضروش فيها. حيت سيتي ان فور دو ديمونستراسيون. The enhancement of quality was embodied through assistance to modernize production techniques and the acquisition of more efficient and less polluting equipments. كنت معذب لما كنشد الكومون، كنت عذب في الفرن البلدي معاه، لان كيخرج لنا الكسور بزاف، ولكن الحمد لله دابا الان ما بقاش مشكل في الكومون. الا عطيتي الكلمه كتقد بها، عارف الفران اش كيخرج لك، يعني كتخرج الجوده. الا خرجتي الجوده وحطيتيها عارف راسك بايعها. Regarding promotion and marketing, the project supports efforts to create the first Moroccan artisan quality label and artisan promotion activities in Morocco and abroad. Tourist circuits, including artisan shops, were created in order to capitalize on the synergy between the two sectors and boost a new commercial dynamic. مبادرة طيبة أنهم داروا لنا هاد لي بانو بوبليسيتير باش أنهم سهلوا على السياح أنهم يجيو مباشرة للصانع التقليدي.
بالنسبة للفائدة من الممرات في تنمية الدخل الصناعة التقليدية، لأن واحد مجموعة الصناعة التقليدية ما كانش تيبان، ماشي هي الصناعة التقليدية، حتى بازارات حتى مواقع سياحية ما كانتش تتشاف من قبل، يعني أنه غادي يترفع عليها الإقبال أوتوماتيكيا، راه غادي يترفع الدخل تاع هذا الإنسان. مثلا الصانع التقليدي زارو 1000 وخدمات معاه 10 من هذوك الألف، من قبل كانت يخدم مع واحد. وبالنسبة لهذه البانو كان عندهم واحد الوقع مزيان، فين لما مشيتي تلقى مثلا لي بانو دورونتاسيون بالخريطة ديالهم بواحد النبذة مختصرة على الأسواق ولا الأماكن اللي دارت فيها، هذا مسألة جيدة. مشروع باين بالوجود ديالو بالقوة باش جا بالطريقة بالتعامل، هذا مشروع قوي. الترميم الحمد لله هو دابا سايق في طريق، يعني في طريق الاشغال. بالنسبه شنو كيشكل لي هذا الفندق، هو كيشكل معلمه تاريخيه وبالنسبه مورد رزقنا، فبالتالي يجب المحافظه عليها من طرف الجميع. The Artisan and Fez Medina project has also contributed to the restoration of ancient funduks, providing new retail spaces along with the rehabilitation of Place Lala Yaduna. This will strengthen the commercial and touristic inclination of the architectural heritage of the Fez Medina. Coppersmiths who left Place Lala Yaduna for the Ain Nukbi facilities benefited from the new production units, and compensation was paid to those who were affected by the Place Lala Yaduna rehabilitation activity. داك الفندق السيدي ديال الامريكان اللي تيبنيو لنا ما كناش حنا ناويين داكشي، داكشي شي خدمه مزيانه، حوانت مزيانين، البيبان ديال الزجاج، الضوء، الماء، الكاميرات، الدواش، لطواليطات، داك الشيء الله يجازيهم بخير، داك الشيء مزيان. حنا هاد الشيء كان غير خيال، قال لي لا غنبنيو لكم ونعوضوكم. بقاو معنا حتى وصلنا، قال لك شوف انتم مازالين هنا وغتطلعوا تبقاو تشوفوا البني ديالكم بعينيكم كيوجد. فعلا كان التعويض ودخلت لنا الفلوس ديالنا الابنار، ودابا عاوتاني قال لك غادي نعوضوكم على هذه المده ديال اللي جلستوا. يعني حتى هذه زادت فرحتنا، وهذا هو الكرم ديال الله. The support to the national training system in the artisan sector was also programmed. It was implemented and included in the functional literacy and vocational training cross-cutting activity. Based on continuing education and improvement of vocational training for artisans, this support has impacted the beneficiaries by its qualitative contribution promoting productivity and employability and its innovative training tools. فضلت التكوين ديال الام سي سي استفدتنا بزاف تقنيا وماديا، الخلصه ديالي تقريبا ولات دوبل. استفدت انا من المعلم اللي تا هو ديجا تكون فات الام سي سي، وهو تا هو استفد مني، تحسنات الجوده، تحسنوا التقنيات، تحسن المنتوج، كلشي الحمد لله. الماتريال في الاول كان قليل ماشي بشكل كثير، دازت واحد المده وما يجيبوا لنا ماتريال جداد. مؤسسه التحدي الالفيه هي اللي جابت لنا باش مكلينا نزيدوا نخدموا واحد في الماكينه ولا جوج. انا كصانع تقليدي ديال المستقبل تنشوف بان باقي بزاف ديال الحوايج ما نعطاو في هذا الميتي هادي. تنشكروا مؤسسه التحدي الالفيه بزاف على هذا الشيء اللي موفران. الا كانت شي كلمه اكثر من الشكر يمكن لي نشكرهم، لحقاش انا اللي عرفت هذا الماتيريال اللي جابوا هاد الناس هذا، واللي عطاونا واللي ساعدونا به باش نحاولوا ما امكن نعطيو شي حاجه لهاد الوليدات هادو اللي تنفعهم في المستقبل ديالهم. فانا اشكرهم باسم التلاميذ ديالي وباسم الاطر كاع ديال هاد المؤسسه، فانا تنشكرهم لان هاد الشيء جميل جدا وممتاز، ويمكن لا نزيدوا لهم الشكر بشكر. السلام عليكم. اذا الموضوع اللي غنهضروا عليه اليوم ان شاء الله الرحمن الرحيم هو انشاء تعاونيه في الصناعه التقليديه. غادي نحاولوا نقراو شي شويه. السي عبد الاله، بفضل دروس القرائيه من اجل التاهيل تعلمنا. Literacy support took its roots in the national program with a novel approach called functional. It is implemented through the additional practical knowledge provided to the beneficiaries according to their industry sector. هاد القراءة التأهيلية بدلت لي حياتي
بزاف المجالات. الحاسوب كنت ما كان نمشيلوش نقلب فيه في مجالات الصناعة التقليدية، كتشوف واحد الشكل وكتمشي تبتكر فيه وكتخدمه، يعني بزاف ديال المعلومات خديتهم من هاد القراءة. نفعتنا محاربة الأمية في الحوت، كيفاش غنخدمو وكيفاش غنقيو وكيفاش غنحتارمو وكيفاش غنبعدو منه بحال شي حوايج اللي غادي يضروا بالسلعة حتى هي. كنت كنحس براسي ما قارياش بحال تجيني الحقرة ولا ما، دابا الحمد لله ماشي بحال، العلم نور بحال كتنور الطريق ديالك. لما سبق اليوم غنديروا تقويم ونوقفوا على الحصيله. قرا زاتني بزاف الحوايج، بزاف نعرف، نعرف نحسب، نعرف نبيع، نعرف نهضر، نعرف نوزن. كنشوف حتى ولادي عندي صغار كنتبع معاهم في القرايه، كنعرف بلا وراهم قارين ولا ما قارينش. للمرأة القروية قروية دور دور في النشاط في النشاط فلاحي فلاحي. طريقة باش غادي نخدمو وهي غادي نعطيكم السؤال، غادي نخلي لكم 7 دقائق 8 دقائق، راه داكشي ساهل ان شاء الله غادي كلشي مزيان. بسم الله غادي نفرط عليكم الوريقات. This literacy program has also been accompanied by the establishment of a certification and evaluation system for the beneficiary's education. This system provided the dual purpose of recognizing their achievements and their motivation to constantly improve their capacities and employability conditions. Support for the sustainability of these achievements helped support various NGO projects. These initiatives confirmed the improvement of additional skills for beneficiaries already active in their sector, or the skills of young job seekers. And thanks to this support, a new generation radio station was born. السلام عليكم خوتي البحارة. جمعية أصدقاء ميناء أكادير تقدم البرنامج المندمج لتطوير وتأهيل الكفاءات في قطاع الصيد البحري. أي أخويا هاد النصائح اللي كتقدموا لنا نصائح جيدة ومفيدة كنستافدوا منها. حنا البحارة هنايا في عرض البحر كيعطينا واحد الطرق اللي كنحافظوا بها على المنتوج ديالنا اللي كتسمح لنا باش نبيعوه بواحد الثمن مناسب. The MCA Morocco program has also provided support through the Enterprise Support Project to the National Voluntary Initiative Promoting Entrepreneurship. It was implemented through an innovative support to creators of income-generating activities and Mukawalati companies from 3 national entities after a preliminary phase of strengthening institutional capacities. Support services targeted post-creation management skills strengthening for these entrepreneurs for their activities, profitability, and sustainability. ممكن واقع إيجابي بالنسبة للانتربريز ديالي وبالنسبة للشخصية ديالي اللي استفدت صراحة من لي كوتش. استفدنا من لي فورماسيون au niveau ديال المانجمنت، au niveau des ressources humaines، au niveau de gestion de trésorerie، au niveau de relation avec la banque، relation avec les impôts، relation avec la CNSS. فكانت الإضافة كبيرة، دونك خلاتك أنك تحول المسار ديال الشركة ديالك اللي كانت بعد خطرات كتكون غادا غير عشوائيا. But what happens to small project holders living in remote and difficult to access areas and having no access to banking services? السلام ورحمة الله. الحمد لله. خويا بغينا ناخذ هذا الكريدي ديال 1000 درهم ديال 10000 درهم. السلام ديال 10000 درهم. شنو كدير سي سعيد؟ سيكليست الدراجة. It is now possible for several beneficiaries thanks to the Financial Services Project, a project that has not only eased access to microfinance services through JADA, but also strengthened institutional and operational capacities of associations in the sector. Mobile banking agencies were delivered to these associations so as to bring them closer to their beneficiaries. فكرة ديال الشباك المتنقل كنشوفها فكرة مزيانة كتقرب حتى الانسان إذا كان بعيد كيجي عنده حتى لحدا، ما سميتو كيسهلوا عليه، لا ما يمشي يركب ولا يمشي يجري
سميتو هو كيجي كلشي قريب. الابناك صعيب باش يعطونا حنا، حنا لقينا هاد المؤسسه هادي كتعامل معنا مزيان، حنا ثقين فيها كنتعاملوا معها مزيان، هي كتعامل معنا مزيان. ما البنك ما يمكنش، ما يمكنش لهم يعطوني انا كحريفي صغير، ما يمكنش لهم يعطوني فلوس نهائيا. البنك كي لبات بغيتي تشكري دي معده ما غاديش تعطيك، ما غاتعطيش للناس الفلاحه الصغار ولا لبات دير شي مشروع صغير، خاص تكون عندك على الاقل بعدا شي حاجه، شي كونترادا ولا شي ملك باش يعطيوك. بفضل هاد الشباك المتنقل ما بقاش عندنا المشكل ديال التنقل، تسنى الطاكسي ولا تسنى الطوبيس ولا الكاركت، كيجيو حتى لعندك داكشي كلشي ساهل بخير وعلى خير مزيان. كيشرحوا لك اي حاجه وقدم لنا المساعده مزيان، ما كنلقاوش شي صعوبات، كتمشي كتقضي شغلك بالزربه، ما كاينش لا كاينش كتعطل ما والو، داكشي مزيان. على طرف ديال الخبز كنا باقا ناخذ شويه ديال الكريدي كنخلصوه، كاش عطينا شويه باش كنقاسيو الوقت، واللي مروج راه مرا كيف الرجال. إذا كان عندها الصدق وعندها المعقول ومثبت عقلها تكون نعمستي أكثر. نهار تكون عندي الفلوس ويكون عندي مدخول كنكون بخير، ولا ما كانش عندي الفلوس وما عنديش المدخول ما كنكون شوية مكرفصة في الراس ديالي. ناوي الخير يكون إن شاء الله للخير، لا ما يكون تركة صالحة. حنا معاونين معهم وهم معاونين معانا، وهذا الشيء اللي غنقول لكم ولدي. Le programme MCA Maroc, de par son ampleur, son étendue géographique et les nombreux intervenants dans sa mise en œuvre, a constitué un véritable challenge. Mais grâce à l'engagement du gouvernement et au dévouement des équipes, que ce soit des entités d'exécution, de l'APP et de la MCC, ce challenge a été relevé avec un grand succès. مهما شكرناها ما غنوصلوش ان الفرحه اللي فرحونا هاد الناس وساعدونا وقفوا معنا. حنا فرحانين بزاف بزاف. شكرا للجميع. كنشكر جميع المتدخلين. شكرا للكل. نتشكر كلكم. شكرا لجميع الشركاء. الله يرحم الوالدين. ميرسي ا بي بي، ميرسي غوفرنمون دو ماروك، ميرسي ام سي ا. شكرا للمغرب وشكرا لامريكا. شكرا للامسيا، شكرا للمغرب. شكرا للحكومه المغربيه وشكرا للشعب الامريكي. ثانك يو فيري ماتش for the project MCC. شكرا APP، شكرا أمسية. تنميرت APP، تنميرت MCC. تنميرت بارير غان APP، MCC. Thank you MCC، Thank you APP. تحية المغرب، تحية أمريكا. نتشكر في البرنامج الأمريكان. شكرا APP، شكرا الشعب الأمريكان. شكرا تحدي الألفية ومرحبا بهم. والشعب الأمريكي وحنا راه فحال فحال، راه مرحبا بهم في أي وقت. شكرا للجميع وتنشكر جميع المملكه المغربيه. شكرا للحاضر والغايب. شكرا. شكرا للجميع. شكرا لجميع الشركاء. شكرا بزاف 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 بزاف. شكرا شكرا شكرا.